بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ احوال کشمیر نال ظہور رشید تساں نی خدمت وچ حاضر ہے۔ اج اساں چترپڑی نا جڑا قصبہ ہے میرپور وچ، اتھا موجود ہاں تے اس نے حوالے نال گل بات کرساں کہ چترپڑی جڑی ہے، اس نا ناں چترپڑی کیوں ہے اور اتھا کس قسم نے مسئلے مسائل ہے۔ ماڑے نال بہت سارے اتھا نے جڑے رہائشی بیٹھے ہوئے نا اور انہاں نال گل کرساں۔ اتھا جناب ساڑے نال موجود ہے بابو محمد قربان صاحب، اے سابق ڈسٹرکٹ کونسلر رہے ن۔ تے اے انہاں نال اے اساں گل کرساں بھئی، اے دسو اپنا قربان صاحب کہ جڑے مسئلے مسائل سن، تساں جس ویلے ڈسٹرکٹ کونسلر رہے ہو اس ویلے اور اج کل جڑے مسئلے مسائل ہن، اوہے جے چلی آئی رہے ہن یا کچھ بہتری آئی ہے علاقے وچ؟ کیا آخنے ہو تساں؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلا میں K2 ٹی وی نا شکریہ ادا کرنا، جنہاں چترپڑی نے مسائل نے اجاگر کرنے واسطے تشریف لے آئے نے، میں بہت بہت شکریہ ادا کرنا۔ اس بعد یہ ہے کہ چترپڑی نے نئی آبادی، اس میں بہت ہی مسائل ہیں۔ تو کچھ حل ہوئے نے، تو حالیں کافی مسائل ایسے ہیں جڑے بہت ضروری ہیں۔ سب تو پہلا تو جڑا ہے نا چترپڑی مین روڈ، میڈیکل کالج تو لے کے تے بس سٹاپ تک سڑک کی ری سرفیسنگ کی بہت ہی ضرورت ہے، بہت ہی خراب حالت ہے اس کی۔ دوسرا یہ ہے کہ ہماری پہلے تو آبادی تھوڑی سی، اب تقریباً 30,000 کے قریب آبادی ہے چترپڑی کی۔ اور چترپڑی جب یہ الاٹ ہوا تو اس وقت اس کا نام عزیز پور ہیملٹ تھا۔ تو کاغذات میں چترپڑی بھی چلتا ہے اور اپنا عزیز پور ہیملٹ بھی چلتا ہے۔ اچھا، اس کے علاوہ جو مسائل ہیں ہمارے، 30,000 کی آبادی ہے تو یہاں صرف ایک ڈسپنسری ہے۔ ہمیں تو ضرورت تو اس بات کی ہے کہ یہاں کم از کم 30 بیڈ کا اسپتال ہونا چاہیے، لیکن اگر وسائل کی کمی ہے تو کم از کم بیسک ہیلتھ یونٹ تو یہاں بننا چاہیے اور زچہ بچہ سینٹر، اس کی اشد ضرورت ہے۔ 30,000 کی آبادی ہے، یہ ایک قسم کا شہر ہی ہے۔ تو اس کے اور بھی بہت مسائل ہیں، لیکن سب سے پہلے جو ہے نا، یہ چترپڑی مین روڈ کی ری سرفیسنگ کی میڈیکل کالج سے سٹاپ تک ضرورت ہے۔ اور دوسرا ایک قبرستان ہے محلہ نومال، وہاں جو روڈ جاتی ہے اس کا بہت برا حال ہے۔ تو حکام بالا سے گزارش ہے کہ اس کے لیے نا فنڈز مہیا کیے جائیں اور یہ ضروری کام کیے جائیں۔ جی، قربان صاحب نا اے آخنا ہے کہ جڑی محلہ نومال آلے پاسے جانی ہے قبرستان آلی روڈ، اس نی وی ری سرفیسنگ نی ضرورت ہے، او وی بہتر بنانے نی لوڑ ہے۔ تے جڑی مین سڑک ہے، جڑی مین سڑک تو گھنی تے اتھے میڈیکل کالج تو لئی تے اتھا تک اچھنی ہے، اے وی بہتر کرنے نی لوڑ ہے۔ تے اس نے نال نال انہاں ایک نشاندہی جڑی کیتی ہے، او ڈسپنسری نی۔ تے میں جناب اس پروگرام نی وساطت نال حکام بالا اگے گزارش کرساں کہ اس نے پر توجہ دینے نی لوڑ ہے۔ اس تو بعد اساں جناب جلساں ظفر الیاس قریشی صاحب ہے ساڑے نال، سینئر معلم ہے اور سمندر پار پاکستانیاں چوں وی انہاں نا ناں بولنا ہے، ادھر وی رہے ن۔ انہاں کولوں اے پچھساں بھائی، جڑا اتھے ایک تاں قربان صاحب مسئلے مسائل دسے ن، اس نے نال نال تساں اے تھوڑا جہا روشنی پاؤ کہ اتھے جڑے اوورسیز ساڑے لوک ہے، انہاں کی کس قسم نے مسئلے مسائل درپیش ہے، تے مزید اس نے وچ اگر کوئی تساں ایڈ کرنا چاہنے ہو مسئلہ، تے او وی دسی چھوڑو جی۔ السلام علیکم جی۔ سب سے پہلے میں K2 ٹی وی کا شکر گزار ہوں کہ جو ہمارے علاقے میں تشریف لائے اور یہ ایک بیٹھک جو ہمارے دوستوں کی ہوئی، بنائی ہے۔ تو جیسے آپ نے ذکر کیا کہ چترپڑی کے مسائل جیسے بابو قربان صاحب نے بتائے ہیں، اوورسیز کے مسائل کے بارے میں یہ بتانا چاہتا ہوں کہ جب یہاں ڈیم بنا 1965 میں، جب انخلا مکمل ہو گیا، تو زیادہ تر آبادی جو ہے یہ برطانیہ چلے گئے، کچھ لوگ اٹلی یا امریکہ بھی گئے ہیں، مگر یہاں کی زیادہ تر آبادی جو ہے وہ برطانیہ میں گئی ہے۔ تو اوورسیز کے مسائل یہاں پر یہ ہیں کہ فرض کریں کوئی بندہ یہاں پر پلاٹ لیتا ہے تو وہ تو بیچارہ واپس چلا جاتا ہے۔ تو کئی دفعہ ایسا ہوا ہے کہ جو پلاٹ اس بندے نے لیا ہے تو کاغذوں کی یہاں پر دو نمبری سے جو ہے وہ اس کو قبضہ بھی نہیں مل سکتا۔ اگر اس نے مکان بنایا ہے تو اس نے خرچہ کیا ہے کہ 50-60 لاکھ روپیہ، تو کسی مکان کے اوپر اس نے قبضہ کر لیا ہے، تو اس کا قبضہ واگزار ہونا بھی مشکل ہو جاتا ہے۔ تو حکومت کو یہ چاہیے کہ ایسا کمپیوٹرائز سسٹم کرے کہ جس بندے نے جو پلاٹ لیا ہے، وہ اسی بندے کے نام کے اوپر رہے۔ کئی دفعہ ایسے پتہ چلا ہے کہ ایک پلاٹ کی جو ہے وہ چار چار، پانچ پانچ فائلیں جو ہے وہ بن گئی ہیں۔ یہ سب سے بڑا مسئلہ ہے اوورسیز پاکستانی کا۔ دوسرا مسئلہ یہ ہے کہ ایئرپورٹ جو ہے آزاد کشمیر میں پتہ نہیں ناممکن سمجھا ہوا ہے انہوں نے۔ ہم لوگ راولپنڈی سے کم از کم 100 کلومیٹر یا 105 کلومیٹر کا فاصلہ طے کر کے یہاں پر آتے ہیں۔ جوں ہی یہ میرپور کی گاڑی کو دیکھتے ہیں پولیس والے تو راستے میں، تو وہ تو جوں ہی بندہ باہر سے آتا ہے تو اس کو کہتے ہیں، جی اپنے کاغذ چیک کرو۔ بے شک آپ کے کاغذات مکمل ہوں، مگر جرمانہ جو ہے یہ کشمیریوں کا، یہ میرپوریوں کا مقدر ہے، وہ بخشش لیے بغیر چھوڑیں گے نہیں آپ کو۔ یہ سب سے بڑا مسئلہ ہے۔ یہ حکام بالا سے پہلے بھی کئی بار ہم کہہ چکے ہیں، تو امید ہے اس پر کوئی ہماری اگر سنوائی ہو تو وہ اس پر عمل کریں گے۔ گراؤنڈ کا مسئلہ یہاں پر ہے کہ ایک بڑا یہ ہمارا گراؤنڈ تھا ہائی اسکول کا، میں نے خود اس میں فریق بنا رہا ہوں۔ OPF نے بڑی کوشش کی ہے کہ اس گراؤنڈ کے اوپر قبضہ کرے، یہاں پر پلاٹ بنائے، مگر میں واحد شخص ہوں جو اس گراؤنڈ کے اوپر جو ہے وہ ان کے خلاف کھڑا رہا ہے، اور اللہ کے فضل و کرم سے یہ جو ہے 40 کنال کا رقبہ جو ہے وہ اب گورنمنٹ ہائی اسکول چترپڑی کے قبضے میں ہے۔ اس کے علاوہ چترپڑی میں بچوں کے لیے کوئی، کھلاڑیوں کے لیے کوئی سرگرمی نہیں ہے، ایسا کوئی اور گراؤنڈ نہیں ہے جہاں پر بچے جو ہیں وہ جا کر کھیلیں۔ صرف یہی ایک اسکول کا گراؤنڈ ہے۔ حکام بالا سے یہ بھی ہے کہ یہ جیسا کہ بابو قربان صاحب نے کہا کہ 30,000 کے قریب آبادی ہے، تو اتنی آبادی کے لیے صرف ایک گراؤنڈ جو ہے وہ ناکافی ہے۔ اور یہ صرف کرکٹ نہیں ہے، کرکٹ ہے، والی بال ہے، ہاکی ہے، فٹ بال ہے، بیڈمنٹن ہے، ٹینس ہے، اور بھی کتنے کھیل ہیں۔ تو ان کھیلوں کے لیے بھی حکومت کو چاہیے کہ اس طرف توجہ دے۔ حکومت یہ چاہتی ہے کہ بس جتنی بھی زمینیں ہیں بس ان پر سوسائٹیاں بنائیں۔ سوسائٹیوں والوں کو تو وہ جگہ دیتے ہیں کہ جی بس ٹھیک ہے، جس کے پاس زمین ہے وہ وہاں پر مکان بنا لے، لوگ مکانوں کی طرف۔ اب بھائی گورنمنٹ کو یہ سوچنا چاہیے کہ یہ جتنی بھی زمین ہے، زرخیز زمین ہے، اگر اس پر سوسائٹی بنا دی جائے ایک دفعہ، تو وہ زرخیز کہاں سے ہوگی؟ آپ کھانے، مطلب فصل کہاں سے آپ لائیں گے؟ وہ باہر سے دوسرے ملکوں سے لائیں گے آپ۔ فرض کریں ایک فصل ہے، یہاں پر گندم اگتی ہے، باجرہ اگتا ہے، وہ جب آپ اس پر سوسائٹی ایک بنا دیں گے تو پھر جب اسی طرح سوسائٹیاں بنتی رہیں گی تو ہمارے لیے فصل کا جو ہے لانا، یا ظاہر ہے ہم پاکستان سے خریدیں گے۔ ہمیں یہاں پر تو پینے کا صاف پانی تک نہیں ملتا۔ یہاں پر انہوں نے، حکومت نے وہ لاکھوں روپے خرچ کیے ہیں، سیوریج کے لیے خرچ کیے ہیں، پانی کے لیے خرچ کیے ہیں، مگر ہمیں پانی کی جی، ظفر الیاس قریشی صاحب جیہڑے مسئلے دسے نا، انہاں پر وی توجہ دینے نی لوڑ ہے، اور انہاں ایک بہت اچھے گل نی طرف نشاندہی کی۔ تے اس نے نال اگے اساں جلساں جی پروفیسر غفور صاحب اگے۔ تے پروفیسر صاحب اگے ایہہ سوال ہے کہ پروفیسر صاحب، ایہہ دسو کہ اک تے جیہڑی چترپڑی نی ناں نی وجہ تسمیہ، تے اس نے نال نال ایہہ دسو کہ سنیا ہے کہ اتھے جیہڑی جنگ ہوئی ہے، راجہ پورس نی تے سکندر اعظم نی۔ سکندر اعظم نی اس علاقے چ جنگ ہوئی ہے، اس نے پر وی تھوڑی جی روشنی باسو، اے تاریخی حوالے نال تھوڑا جہا لوکاں کی پتہ چلا کہ اے جیہڑا قصبہ آ اتھے، تاں اس نا اک تاریخی پس منظر وی ہے جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلاں تے جناب اسی شکر گزار ہاں KTTV دا، اس واسطے کہ او اس علاقے چ آئے نے، اس علاقے دے مسائل اور لوکاں نال پچھ گچھ ہوئی ہے۔ اصل وچ بات اے ہے، چترپڑی دی وجہ تسمیہ کتاباں تاریخ چ ایہہ لکھی گئی ہے کہ اتھے اک بہت بڑا پڑ جیا سی، ساڈی زبان وچ پڑ آخدے نے اونوں، پڑی آخدے نے، اوہدے تے کوئی لکھائی ہوئی سی، چتر جے پے سن، پھل بوٹے پے سن۔ اس توں معلوم ایہہ ہوندا ہے کہ ایہہ علاقہ ویسے تے جیہڑا تاریخ وچ دسیا گیا، او ایہہ ہے 623 قبل مسیح توں ایہہ علاقہ آباد سی، لیکن نشیب و فراز آندے رہندے نے، اتراؤ چڑھاؤ آندا رہندا، جس دی وجہ توں پھر غیر آباد ہویا۔ تے جیہڑے جنگ دا دسیا ہے، اس نے کوئی شک نہیں، جدوں سکندر اعظم جناب ادھروں دریائے جہلم نوں پار کر کے آیا تے اتھے ہی اسے علاقے چ ہی لڑائی ہوئی ہے، اور مشہور جگہ اسے وجہ توں ایہہ ہے، تے تاریخ آلیاں ساریاں لکھیا اس نوں کہ اتھے لڑائی ہوئی ہے۔ دوسری بات ایہہ ہے کہ اس علاقے دا شہر دے قریب ترین جیہڑا قصبہ ہے چترپڑی، ایہہ اس نے سب توں بڑا قصبہ ہے، اور ایہدی آبادی صرف ایہہ نہیں کہ چترپڑی دے نال ملحقہ جیہڑا عزیز پور گراں ہے، او وی نال ہے، کھروٹا ہے، بنڈوڑا ہے جناب، تھپلا ہے، اس توں علاوہ پہلیاں، ایہہ سارے۔ پھر ہن فیکٹری ایریا جیہڑا ہے، انڈسٹری ایریا جیہڑا نا، او چترپڑی وچ وی شامل ہے۔ اس واسطے ایہہ علاقہ بہت زیادہ ہے تے اس دی آبادی دے بڑھنے دا سبب ایہہ بنیا جناب، جسلے ڈبل دوسری دفعہ اپرائزنگ ہوئی ہے نا، تے اس لے جتنے وی لوک اتھوں انخلا ہویا انہاں دا، او سارے چترپڑی بڑی انہاں رجوع کیتا اور اتھے ہی آباد ہوئے نے۔ فیر اس انڈسٹری ایریا ہون دی وجہ نال وی لوک اتھے اس علاقے چ آ رہے نے اور آبادی دن بدن بڑھ رہی ہے۔ تے جدوں آبادی بڑھدی ہے تو ساریاں نوں پتہ ہے کہ مسائل فیر ودھنے۔ اس واسطے جناب ایہدے زیادہ توجہ دینی چاہیدی ہے گورنمنٹ نوں۔ ایہہ بالکل قریب ترین علاقہ، 4-5 میل دے شہر توں فاصلہ ہے اس نا صرف۔ جناب پروفیسر صاحب تاریخ دسی رہے ن، تے میں اتھا گھنساں بریک، تے بریک توں بعد دوبارہ تساں نے سامنے حاضر ہوساں۔ بریک توں بعد دوبارہ تساں نی خدمت وچ حاضر ہاں۔ تے ماڑے نال موجود ہے جناب سابق بینکار ہے اظہر چیمہ صاحب، بینک چوں ریٹائر ہے، منیجر ہے۔ تے انہاں کولوں اے پچھساں کہ چترپڑی نے لوکاں چ کس قسم نے شوق پائے جانے ن، مثال نے طور کس قسم نے کھیڈ پسند کرنے ن، کوئی جانور وغیرہ رکھنے ن، یا کبڈی ہے، کشتی ہے، اس حوالے نال کس قسم نے اتھا لوکاں کی اور شوق پائے جانے اور نوجوان بچیاں چ کس قسم نے معاملات ہے جی؟ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلاں تاں میں K2 ٹی وی آلیاں نا بڑا مشکور ہاں، جیہڑے اتھے آئے ن تے انہاں چترپڑی نے مطلب ہے حوالے نال ڈسکس کیتی ہے کہ اتھے نے مسائل نے حوالے نال وی ساریاں کول گفتگو کیتی ہے۔ تے تساں سوال کیتا ہے شوق نے بارے چ کہ اتھے نے کیا شوق نے کھڈاریاں نے۔ جناب، اتھے کرکٹ وی کھیڈدے ن، اتھے فٹ بال وی کھیڈدے ن، تے مرغے شرغے وی لوک رکھدے ن، او وی کھیڈدے ن، کھلاندے ن۔ تے تقریباً مطلب جیہڑی ینگ جنریشن ہے نا، او زیادہ تر جیہڑا نا او کرکٹ نے کھڈاری، سمجھ گئے ہو؟ ٹھیک۔ تے والی بال نے، جیہڑا والی بال ہے، او وی تقریباً اج کل ہر روز جیہڑا نا، او اتھے گراؤنڈ وچ جیہڑا نا میچ لگے دے ن، تے او کھیڈدے ن، سمجھ گئے ہو؟ باقی میں اپنے محلہ چودھری نے حوالے نال تھوڑی جی گزارش کرساں۔ میں اس توں پہلاں بینک وچ ساں، بینک چوں ریٹائر ہویا، میں اٹلی چلا گیا۔ اٹلی میں 7.5 سال توں بعد واپس آیا۔ ٹھیک۔ واپس آیا تے اتھے تقریباً 50 سال توں ٹرانسفارمر جیہڑا نا، او بجلی نا اک ہی لگا سی۔ تے بجلی نی بڑی مطلب ہے کمی محسوس سی۔ ٹھیک۔ وولٹیج جیہڑے نا بڑے کم آنے۔ تے سابقہ وزیر ہن ساڑے چوہدری رخسار صاحب، او آئے میرے نال ملاقات کرنے واسطے۔ میرے بھانجا فوت ہو گیا سی، تے بیٹھے، انہاں کی دسیا، میں آخیا جی ٹرانسفارمر اک ہے، بڑے عرصے توں بعد، اتنا عرصہ ہوئی گیا، آبادی ودھی گئی ہے، وولٹیج نہیں پورے آ رہے، بجلی نہیں چل رہی۔ اللہ انہاں کی خوش رکھے، اس ویلے او وزیر سن، انہاں جناب اسے ویلے ٹرانسفارمر جیہڑا نا، او سانوں دتا، ٹرانسفارمر لوا چھوڑیا۔ ساڑا محلہ چودھریاں نا اک سائیڈ پورا سیوریج نا معاملہ جیہڑا نا، او بند ہویا سی، او نہیں سی چل رہیا۔ او میں انہاں کی گزارش کیتی، مطلب ہے انہاں فوری طور تے نا اس نے وی حکم صادر فرمایا جی ایہہ کم کراؤ، او وی کم انہاں کروائے۔ ٹھیک ہے جی، تعمیر و ترقی نے حوالے نال اتھے چوہدری رخسار صاحب ہن، جیہڑے چترپڑی نے مسائل وی حل کیتے انہاں تے تعمیر و ترقی وی کیتی ہے۔ ہن کوئی مسئلہ رہنا، او دسو۔ ہن تے تقریباً میرا خیال ہے ساڑے محلے نے مسئلے جیہڑے نے او تقریباً ختم ہو گئے ہن۔ ٹھیک ہے۔ جی، جی۔ جی، انہاں نا کہنا کہ ساڑے محلہ جیہڑا چودھریاں، اتھے جیہڑے مسئلے مسائل سن تقریباً ختم ہوئی گئے ن، تے ٹرانسفارمر وی نواں لگی گیا، تے سڑکاں وغیرہ وی۔ تے اگے ہن جلساں جی، خواجہ اظہر علی خان صاحب ہے ساڑے نال، سیاسی سماجی ورکر ہے، اور چترپڑی چ انہاں نا وی مطلب ہے، سرگرم رہنا نے مختلف معاملات وچ۔ تے انہاں کولوں پچھساں بھائی، تساں کہہ آخنے ہو جی، کوئی مسئلہ مسائل باقی ہے یا نہیں ہے، تے یا جیہڑے نوجوان ہے انہاں نیاں کس قسم نیاں سرگرمیاں نے اتھے نیاں؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اے میرے پروردگار، میرا سینہ کھول اور میری زبان کی گرہ کھول تاکہ میری یہ لوگ بات سمجھ سکیں۔ سب توں پہلے میں K2 ٹی وی آلیاں نا شکریہ ادا کرنا کہ انہاں نی ٹیم آئی ہے چترپڑی چ، کہ بہت بڑے ساڑے واسطے جیہڑا اے بہت ہی اچھی بات ہے کہ مسائل پر اجاگر کرنے واسطے انہاں نا تعاون اساں درکار سی، جیہڑا کہ اج اے اساں چ موجود ہن۔ صمیم قلب نال میں انہاں نا شکریہ ادا کرنا۔ اور اس حوالے توں کہ ترقیاتی کماں نے حوالے توں اظہر چیمہ صاحب وی، بابو قربان صاحب میرے بزرگان ساتھی نے، انہاں وی بیان کیتا، ماسٹر غفور صاحب، ماسٹر الیاس قریشی صاحب۔ میں سمجھنا واں کہ اگر تکیا جائے جس جگہ پر اساں بیٹھے ہاں، اے میرے بزرگ مرحوم سن، بابو محمد اعظم مرحوم، انہاں نی کوشش، انہاں نے ساتھی سن، جتنے ڈاکٹر منظور احمد قریشی صاحب سن، راجہ منشی خان سی، بابو قربان صاحب سن، اتھا موجود ہن اساں وچ، ہور ساتھی سن بے شمار، عنایت اللہ کامریڈ صاحب سن، جنہاں ایہہ کوشش کیتی۔ اج الحمدللہ ایہہ 50 کنال رقبے توں زیادہ اساں کول موجود ہے، جس نے وچ کہ 18 کنال باوا اللہ داد خان ہے، راجہ رؤف صاحب نا جیہڑا نانا سی، انہاں بزرگاں نی ریکویسٹ اپر اساں کی 18 کنال رقبہ دتا سی۔ میں سمجھنا اس تو بعد بزرگاں تگ و دو کیتی، کوشش کیتی۔ اج اے رقبہ اساں چترپڑی نے محلہ چودھریاں، محلہ قاضیاں، محلہ بڑبن اور محلہ نگیال، اتھے جیڑا نا لوگ اپنی جیڑے فوت ہوئی جانے بندے انہاں کی دفن کرنے واسطے آونے۔ اس قبرستان چ واحد اک قبرستان ہے جناب کہ اللہ نے کرم نال چاہے کوئی لاوارث لاش لبنی ہے، کوئی سیلاب چوں جیڑی آونی ہے، جس قبرستان کوئی دفن نہیں کرن دینا، اساں کوئی پابندی نہیں ہے۔ اساں الحمدللہ اساں اتھا کسے پر پابندی نہیں، سارے دفن کرنے۔ اے کارنامہ ہے۔ اور اس تو پہلے سول ڈسپنسری نا جیڑا او بزرگاں کی اللہ جنت نصیب کرے، ہائی سکول جیڑا اساں نا او بزرگاں کی اللہ جنت نصیب کرے، انہاں نے ساتھیاں نی کوششاں کاوشاں سن، او کم ہوئے الحمدللہ۔ ہن اساں نے جیڑے مسائل رہنے، بابو قربان صاحب سڑک نا حوالہ دتا ہے، جیڑی موجودہ گورنمنٹ ہے، میں تے سمجھنا کہ اتنی نااہل گورنمنٹ ہے، انہاں کوئی کم نہیں چترپڑی وچ کروائے۔ چوہدری رخسار صاحب نے بہت ہی کارنامے ہن، 10 ٹرانسفارمر انہاں 2016 جلا او منتخب ہوئے انہاں دتے ہن، بجلی نے کھمبے اور بچیاں نی پوسٹنگ اے چوہدری رخسار صاحب کروائی ہے۔ اے انہیں سارا کریڈٹ جانا۔ تے میں سمجھنا کہ چترپڑی نے مسائل اجا بہت باقی ہن۔ جیڑی سول ڈسپنسری میرے بزرگاں کی اللہ جنت نصیب کرا، انہاں منظوری کروائی سی خان حمید خان کول 76 یا 77 وچ، او اس تو بعد اس کی پروموٹ نہیں کیتا گیا۔ اساں کی نہایت ہی بابو قربان صاحب نی میں بات نی اس نی تائید کرنا کہ اساں کی اس وقت 30,000 یا 35,000 نفوس اپر افراد مشتمل آبادی ہے۔ اساں کی بڑی سخت ضرورت ہے، اتھا 24 گھنٹے سروس ڈاکٹر نی ہونی چاہیے یا زچہ بچہ سینٹر ہونا چاہیے۔ اے کم بڑے لازمی ہن، کیونکہ انہاں کی اساں اجاگر کرنا ہے تساں نے ذریعے۔ تساں اے کرو گورنمنٹ اگے ریکویسٹ کہ اساں کی زچہ بچہ سینٹر جیڑا او فوراً 24 گھنٹے ڈیوٹی ہونی چاہیے۔ غریب مظلوم عوام ہے جیڑی۔ خواجہ صاحب، تساں نے والد صاحب نا کیا ناں سی؟ بابو محمد اعظم مرحوم، مشہور بابو محمد۔ مشہور ٹرانسپورٹر بابو محمد اعظم مرحوم نے صاحبزادے نے تے انہاں نے انہاں کم دسے نے۔ تے میں سمجھنا تساں وی اگر ہمت کرو تے اپنے بزرگاں آر جیڑا او مزید اس کم کی اگے بدھائی سکنے ہو۔ ماڑے نال موجود ہے کامریڈ جاوید اقبال صاحب، سماجی رہنما ن، تے انہاں کولوں اے پچھساں کہ اے جیڑا اپنا جلا منگلا ڈیم بنیا نا، اے ادھروں اجڑی تے آئے نے تے اتھا آباد ہوئے نا، انہاں کولوں پچھساں جلا اتھوں تساں نی ہجرت ہوئی ہے، اتھا آئے ہو تے اتھا کس قسم نے مسائل سن، تے ہن تقریباً تساں نے مسائل ختم ہوئے نے یا نہیں، تے کیا آئندہ جیڑا تساں کیا چاہنے ہو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں جناب K2 ٹی وی کا بے حد مشکور ہوں کہ آج انہوں نے ہمارے یہاں آئے ہیں اور انہیں یہاں موقع دیا ہے۔ میں چھوٹا سا تھا جب بربن سے یہاں ہم آیا کرتے تھے 65 میں۔ ہمارے جو بزرگ تھے وہ یہاں لوگوں کے مل کر، گاؤں کے جو باقی لوگ تھے، آپس میں مکان بنوایا کرتے تھے۔ ہم وہاں سے روٹی شام کو لے کے آتے تھے دیگر کے ٹائم سے۔ یہاں جنگل تھا، ڈر بھی لگتا تھا۔ تو ہم دو تین آدمی آتے تھے، روٹی دے کر واپس ہی چلے جاتے تھے۔ پہلے پہلے تو آبادی جو تھی ہمارے کچے مکان تھے، اس وقت غربت بھی تھی۔ بعد میں ہمیں مکان اچھے ملے، سیمنٹ مکان، لینٹر والے مکان بنائے اور یہاں پر اچھی اچھی عمارتیں بن گئی۔ باقی میں آپ کا سب کا شکر گزار ہوں کہ آپ نے یہاں موقع دیا۔ اللہ تعالیٰ آپ کو، ٹی وی کو عمر دراز کرے۔ اس نے نال ہی میں گھنساں بریک، تے بریک تو بعد دوبارہ تساں نے سامنے حاضر ہوساں۔ بریک تو بعد دوبارہ حاضر خدمت ہاں۔ تے ہن اساں جساں جناب، ساجد رحیم صاحب ہے، سینئر صحافی ہے، اتھا جرنلسٹ ہے، میرپور توں ایک اخبار نال منسلک ہے۔ تے انہاں نال گل کرساں کہ جس طرح خواجہ صاحب گل کیتی ہے اپنے بزرگاں نی، باؤ اعظم صاحب نی، اور اے دسیا نے کہ جڑا 50 کنال رقبہ ہے قبرستان نا اور دیگر جڑے معاملات انہاں کیتے ڈسپنسری نے حوالے نال اور دیگر جڑے مسئلے مسائل سن، اس حوالے نال تساں انہاں گلاں کی تھوڑا جہا اگے بدھاؤ تے جڑے کوئی مسئلے مسائل ہیں انہاں پر روشنی پاؤ جناب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ظہور رشید صاحب، تساں نا وی شکریہ اور K2 ٹی وی آلیاں نا شکریہ جڑے چترپڑی آئے اور اساں کولوں اج تساں جڑے چترپڑی نے مسائل او پچھے۔ اس حوالے نال بابو قربان صاحب ایک بڑی اہم ساڑی شخصیت سن، بڑے قد آور بندے سن۔ تے انہاں ماشاءاللہ بے لوث بندے او سن، انہاں چترپڑی جڑے وی کم کیتے نے، مطلب ہے کہ انہاں کسے قسم نا دلے چ کوئی لالچ نہیں رکھیا اور نہ ہی انہاں کوئی اپنی جائیداد بنائی۔ ویسے تے جیہڑے سیاستدان اتھا ہونے نے، او اپنا ہی ذاتی طور پر جیہڑے انہاں جائیداداں بنانے، لیکن انہاں کوئی اپنے حوالے نال کجھ نہیں بنایا اور چترپڑی چ انہاں بے شمار اچھے کم کیتے۔ اج اس وجہ نال انہاں نہ بولنا وے۔ باقی خواجہ صاحب گلاں کیتیاں، میں وی تساں کی عام جیہڑے چترپڑی نے مسئلے انہاں پر توجہ دلانا چاہنا۔ سب توں بڑا ساڑا مسئلہ ہے کہ چترپڑی اک سگریٹ فیکٹری ہے۔ او جیہڑی چلنی ہے نا، اس نا پولوشن جیہڑا دھواں اور جیہڑا نا او گند جیہڑا نا، او پوری راتی زیادہ تر چلنی ہے، اور راتی جیہڑے نا لوک باہر سینے، اگر لوک سینے سن، ہن او باہر نہیں سئی سکنے۔ اس نا اتنا او دھواں جیہا ہونا یا او گند جیہا ہونا، جس نی وجہ نال جیہڑا نا ساڑے چترپڑی نے لوک بے شمار جیہڑے نا، انہاں نے پھیپھڑیاں نی پرابلم ہوئی گئی ہے۔ تے جیہڑا نا، مطلب، ٹی بی ٹائپ جس کی آخنے نا، اس طریقے نال معاملات ہوئی گئے نے۔ تے اساں کافی سارے ساڑے لوکاں کوشش وی کیتی ہے کہ اس فیکٹری کی اتھوں جیہڑی انڈسٹری ایریے چ منتقل کیتا جائے، لیکن اے خاص کر جیہڑے نا ساڑے اتھے کونسلر، جتھے فیکٹری لگی ہے چنگی نے، اس ایریے مہاجر کالونی نے، شرقی نے، تے انہاں بڑی کوشش کیتی ہے اور کیس وی لگے نے، لیکن اے کوئی بااثر، اتنے بااثر لوک ن کہ جناب لا، مطلب ہے 10 سال توں اے سٹے چلن لگیا، ڈیٹاں اگے پئی رہیاں ن۔ تے اے جیہڑے وی ہین کوئی، اساں نی سدھی گل کرساں کہ لوک رشوت لئی کے تے ڈیٹاں اگے دئی چھوڑنے، جس نے بڑے افسران وی ہین، لیکن اتھے جیہڑی آئی سی ٹیم اک جیہڑی مقرر کیتی سی نے، او چیک کرے۔ او اتھے آئی، انہاں چیک کیتا، لوکاں نے کوٹھیاں پر انہاں بے شمار او تماکو جیہڑا ہونا، او پیا ہونا وے کہ اے جسلے فیکٹری چلنی ہے، ہوا نال پورے ایریے چ تماکو تماکو ہونا وے۔ اس نی وجہ نال لوک بیمار ہوئی رہے ن۔ اساں گورنمنٹ کا گزارش کرساں کہ برائے مہربانی جیہڑی فیکٹری اتھے لگی ہے، اس کی انڈسٹری ایریے چ منتقل کیتا جائے۔ اور باقی اک جیہڑا انہاں اگے گل وی کیتی ہے کہ ڈسپینسری نے حوالے نال، ڈسپینسری نے اساں کی اشد ضرورت ہے، کیونکہ اتھے مطلب ہے رات نے ٹائم کوئی ایہا جا واقعہ ہوئی جائے تاں اساں کی میرپور جانا پینا وے، کیونکہ چھوٹا موٹا ایکسیڈنٹ وغیرہ ہوئی جائے تاں وی جانا چاہینا۔ اساں ویسے وی گورنمنٹ کے ریکویسٹ کرساں، اے جی ٹی روڈ ساڑے کول گزرنی ہے، اتھے وی کئی حادثات ہوئی سکنے جیہڑے میرپور پہنچنے چوں مطلب جانی نقصان وی ہوئی جانا وے۔ اس وجہ نال اساں جیہڑا نا گورنمنٹ کے ریکویسٹ کرساں کہ جیہڑی اے اک کوئی ایمرجنسی سینٹر ہونا چاہینا، جیہڑا چترپڑی مین روڈ پر ہونا چاہینا۔ اک واری اساں کوشش کاوش کیتی سی کہ اس پرانی جیہڑی چنگی ہے چترپڑی، اس کی اساں جناب لا درجہ دوایا سی بلدیہ نال ملی کے، لیکن اے کہ او فر کچھ عرصے بعد بند ہوئی گئی۔ اگر او ہونی، مطلب کوئی حادثہ وغیرہ ہوئی جائے تو اتھے ایمرجنسی جیہڑے نے ٹریٹمنٹ ملی سکنی ہے۔ اساں دوبارہ گورنمنٹ کی ریکویسٹ کرساں کہ اتھے ہونی چاہینی ہے۔ باقی جیہڑے ساڑے دیگر مسائل ن، انہاں چ وی بے شمار ن۔ سیوریج نا مسئلہ سی ساڑا سب توں بڑا، کیونکہ اتھے چترپڑی نے لوکاں جیہڑا نا ساریاں جیہڑا ٹیوب ویل جیہڑے نے گھراں چ کھنائے، تے اسے نال ہی جیہڑے نا ساڑے جیہڑے نا سیوریج نے ٹینک جے بنتے ن، او پانی دوواں نا مکس ہونا رہیا، جس نی وجہ نال ساڑے لوک یرقان نی مرض چ مبتلا ہونے ن۔ او جیہڑا نا ساڑا پی ایم یو کم شروع کیتا سی سیوریج نا وی اور واٹر سپلائی نا وی۔ او پیپ شیپ وی پئی گئے نے۔ مطلب ہے کہ انہاں کی اگے سیپٹک ٹینک بنانے نی جگہ نہیں لبھی، جس نی وجہ نال اے پروگرام جیہڑا ادھا ہے۔ اساں جیہڑا نا پی ایم یو کی جیہڑا نا اس وقت جیہڑا نا کروڑاں روپیہ لبھا سی، تو او جناب کسے کھاتے چ نہیں جان لگے۔ اساں آخنے آں سیپٹک ٹینک بنان پی ایم یو آلے، تاکہ جیہڑے سیوریج لائناں ساریاں چلن۔ تے اے جیہڑی اج کل یرقان نی وبا چترپڑی وچ پھیلی ہے، ہر بندہ تیسرا جیہڑا یرقان نی وبا چ مبتلا ہے، اے ختم ہونی چاہینی ہے۔ اسے صورت ختم ہوسی کہ سیپٹک ٹینک بنسن تے او جیہڑا پانی ساڑے جیہڑے لوکاں گھراں چ بنائے نے، او ٹینک سیوریج نے، او ختم ہوسن تے فر اے کیونکہ دوئے پانی مکس ہوئی رہے نے تے اے بہت بڑا نقصان ہے۔ ساجد رحیم صاحب بڑے اہم مسئلیاں نی طرف توجہ دلائی ہے، اور ویسے وی حکومت جیہڑی ہے او سگریٹ نوشی کی جیہڑا مضر صحت قرار دینی ہے، تے لیکن جیہڑیاں اے فیکٹریاں لگیاں ہن، اے مطلب ہے آبادی نے وچ، ادھر توجہ دینی چاہینی ہے اور انہاں فیکٹریاں کی بند ہونا چاہینا، انہاں کی انڈسٹری ایریا چ شفٹ ہونا چاہینا۔ اے اساں اپیل کرساں حکام بالا اگے۔ تے اس نے تو بعد اساں جلساں جناب تاجر رہنما ن، اتھے بزنس کرنے ن، چوہدری ظفر اقبال صاحب، انہاں نال گل کرساں اور انہاں کولوں پچھساں کہ تاجراں کی کس قسم نے مسئلے مسائل درپیش ہے تے تساں کی کس قسم نے اتھے سہولیات چاہینیاں ن چترپڑی نے اندر۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب، بہت شکریہ K2 ٹی وی نا، جنہاں اساں موقع دتا بولنے نا۔ ساڑے کاروبار اتھے گراں نے، مطلب قصبے نے کاروبار ن، اتنے زیادہ تے نہیں، پر گزر کار اچھی ہوئی رہی ہے، لوگ تعاون کر رہے ن۔ مسائل بجلی نے ساڑے کول ہے نہیں اتھے، بجلی ساڑی زیادہ بند ہی رہنی ہے۔ تے باقی مسائل جڑے عام، او تے گھریلو ساڑے بزرگ ہن، چوہدری قربان صاحب، خواجہ اظہر صاحب ہن، سارے مسائل دسے نے، اوہی ساڑے مسائل نے۔ باقی کاروباری ساڑے بجلی شجلی نے مسئلے ہن، بلاں نا مسئلہ اج کل زیادہ ایشو اٹھے آ۔ بل کیا مطلب ہے؟ بل تساں جمع کیاں نو کرانے؟ بل نہ کرانے، بلاں نے ٹیکس اتنے ک لگے نے، 50-50 ہزار روپے بل آیا ساڑا۔ ہن اک کاروبار ہے مٹھا جیا، اتھے 50 ہزار بل کسا جمع کراں اساں؟ او مسئلہ چل رہیا اگے، زیر غور ہے، اس وچ اللہ تعالیٰ کوئی مہربانی کرے، گورنمنٹ کی کوئی ہدایت دے، اساں کی اس وچ کوئی بہتر۔ جتھا تساں نی دکان ہے، اتھا سڑک شڑک بہترین ہے؟ سڑک، ایہی سڑک جیڑی ہے ساڑی، او مین سڑک جیڑی اپنے چاچا قربان صاحب مسئلہ دسیا۔ جی، جی۔ جی، اے جناب چوہدری ظفر صاحب سن۔ انہاں اپنا مسئلہ دسیا اور انہاں دسیا کہ بجلی نے بل جیڑے نے او زیادہ آئے نے۔ تے اس نے نال اگے اساں جناب خالد صاحب اے ساڑے نال، تے انہاں کولوں پچھساں، اے کھلاڑی ہن اپنے دور نے، کرکٹر اے۔ تے انہاں کولوں پچھساں بھئی نوجوان جیڑی نسل ہے او کرکٹ آلے پاسے ہے یا والی بال آلے پاسے ہے، زیادہ توجہ دئی رہی ہے۔ دیگر جیڑے شوق سن، کبڈی، کشتی، او گھٹ ہوئی گئے نے۔ اس نی کیا وجہ ہے؟ تے جیڑا اتھے کوئی تساں کی میدان وغیرہ ٹھیک ہے اتھے نے کھلاڑیاں واسطے؟ السلام، بسم اللہ الرحمن الرحیم۔ شکریہ، کے ٹی ٹی وی نا میں بہت بہت شکریہ ادا کرنا، ہن چترپڑی چ آئے مسئلے اجاگر کرنے واسطے میں انہاں نا بہت شکریہ ادا کرنا۔ باقی مسئلے چترپڑی بہت زیادہ ہیں، خاص کر چترپڑی گراؤنڈ کونی پراپر بچیاں واسطے، جتھے بچے کھیل سکن ہویا۔ باقی مسئلے والی بال، کرکٹ کے بچے کھیلنے ہیں، لیکن پھر بھی انہاں واسطے سہولتاں کونی اتنیاں جن سے وہ اویل کر سکن۔ بہت زیادہ مسئلے بچیاں واسطے، کوئی گراؤنڈ نہیں پراپر جتھے بچے کھیل سکن۔ تے باقی کافی مسئلے ہیں بچیاں واسطے۔ تے بڑیاں واسطے ہی ہیں، کیونکہ بچے بڑیاں واسطے بھی ایسا مسئلہ ہونا چاہیے، جس بچے بڑے بندے بھی آن، وہ تکن بچے کرکٹ کھیلی رہے ہیں یا والی بال کھیلی رہے ہیں۔ باقی والی بال نے شوق کافی بچے کھیلی رہے، میرا بچہ بھی کھیلنا، باقی بچے نائٹ ٹورنامنٹ تو ہونے، بچے اس شامل ہونے، تے بڑی اچھی طریقے نال بچے کھیل رہے ہیں۔ تے اللہ نا شکر ہے، باقی گراؤنڈ چترپڑی چ ہے سکول نا، وہ کافی ہے بچے واسطے، لیکن اس سے اتنی سہولتاں نہیں ہے۔ تے گراؤنڈ کافی اچھا، بہت بڑا گراؤنڈ ہے، پر پھر بھی مسئلے حل نہیں ہوئے رہے۔ باقی چترپڑی بیسک مسئلہ جو چترپڑی بجلی نا، بجلی بل بہت زیادہ ہے، تے اس نے بہت زیادہ غریب بندہ بجلی بل ادا نہیں کر سکنا۔ تے باقی چترپڑی روڈ ہے، وہ پراپر نہیں سسٹم۔ جی، خالد صاحب نا یہ آخنا کہ بچیاں واسطے جڑا اپنا میدان ہے کھیلاں نے یا دیگر معاملات، اس نے پر بہتری نی لوڑ ہے۔ باقی کھلاڑی جڑے نوجوان اس نے چ اپنا آپ دسنے پے اور اگے بدھنے نی کوشش کرنے پے۔ تے اس نے نال ہی میں جناب تساں کولوں گھنساں اجازت، تے آئندہ کسے ہور پروگرام نال، کسے ہور گراں وچ، کسے ہور محلے چ مسئلے مسائل گھنی تے تساں نے سامنے ایساں۔ تے اس نے نال ہی احوال کشمیر تو دیو ظہور رشید کی اجازت، اللہ سوہنے نے حوالے۔